بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. مركل كل ونكسن تاريخ واسدد يلاعتنك بش أغسطس سنة اللبكون يكوب يلاعتنك غيبتن وحان جعلها ينان كغهد الله أما إنو كوئي دونا مسؤول كترسن قوميادة أرمضا يا كهد الله سياسيين تفرها بضن كحر عدن مقالة أدس أبابا كم إذا معارض كا قوميادة سي أرمضا إسلام مركز سينا يقولتون كوينيين جوار محمد يسيدو كالبكالة كربا إيا همسا بورانا سياسيين تاسيو إياقو كوادا ترسانا انتو دبادن حزبيغا OFC معارض كورمضا أيا مدو لبسانا كودو وحاي كوحيدين مغالا دا دي سوابي عاصمة دا ودن كي إثيوبيا كدب مركي لدلي فنان كي عان كهاية غير رمها جالو هنديسا شعب كورمضو أي قدود كسامييان أيا وحا لغا غبطي مسؤوليين تاسيس لماركا سينا حبسيادا كالدوان لو تحابي قارهان جوهر وحوها نينكي هرمود كوها اسبدل كي إثيوبيا كدعي قارهان كعدون كي اي سمايين بلن يرادا قوميادا ورمادا اي غيرو لو يغانو اي سيدو كلا قدهان بشعب كورمادا وحو مسؤول كاها إن اي اسكدو ماان مامول كي ورمادا اي وهو قامنا يي لما مقرسا اسلا مركاسين وكوحيغين كوها ابي احمد علي اي سيدو كلا قوميادا ورمادا قدهان بينا اسكدو ماان هالموقفنا اي كاقاتان حكم كي اي بي ار دي اف كدبنا وحوها فيجر سياسي وسوين وقدح مغضى قومية داسي ورمضى وحوها حبنكي هقامنا يي دالي يردان غيرو وحونا كردا واغي مردح ديرا هيدين وترتمي دونو رئيس الوزارة ودن كيثوبيا دورا شادي حدا مع المكوهر كدع دي ودن كيثوبيا حدا با مسؤول كاسي كتر سن قومية دا ورمضى وحي نوشيك دونا صاحب كي جامع قلت حلك وصوقة بطي حدا وحوياي وحو كهدل محابيستا سعيد رسميغا يا يوحد حرينيين ما أبي أحمد با ما عيد كلا أرين تاسيا ينو يجد دونا صاحب كي جامع وسوده ومركلة مسؤول كن هرت أرمضة أنت هنا بروح وكه اللي أقول إن حيا يسوي. بسم الله الرحمن الرحيم إن وسلام يا جودهم بوند سوماليات ميل كستي أشوجان بوحن لي سلام الله عليكم إن هاد هرت وسياسي وحويا وحقها ما ملك دجانك أرمضة. وين؟ يو كتر السنة وهو جامني لما مجرسة وهو جامني. waxaa lagu magacaabaa dr milikisa baa lagu magacaabaa wasiirkii hore ee dhulka ee deegaanka oromada wuu ahaa xubin golaha dhexe iyo gudi fulin oo maaratay ururkii obd oo la dhigi jiray markii dambe odl la baxay na wuu ahaa xubnihii de maaratay maamulka hoggaaminta deegaanka oromada wuu ahaa haddase waxa weeyaan waxaan filayaa siyaasadda maaratay adigu kulli xisbigan hadda kuma jiro talada Ethiopia hadda gacanta ku haya ee BB la yiraahdo hadda waxa weeyaan dibadda inuu ka joogo yaan filayaa waa dibad joog weey hadda marka wakaasa oo horena wasiir buu soo noqday haddana waa siyaasi oo oromada muxuu sheegay marka maxabiistan waxaan ognahay 2000 iyo waxa la qabtay 20-ka bilowgiisi hadana khaldanayn muddo ayay hadda xirxiran yihiin wax soo deynana ma muuqato ilaa isbeddel uu ka dhacay Ethiopia markii hore waxaa aad loo qudareenay marka doorashadu dhacdo in maaragtay la iska soo deyn doono laakiin doorashadina waa dhacday cid maaragtay hadal haysa hadda maba jirto wadankii balaayay ka weyn doorashadii uu galay oo dagaal iyo balaayay harqisay muxuu sheegay hadda muxuu ka sheegay maxabiista horta maxabiista muxuu ka sheegay maaragtay wixii uu ka ogaa waxa uu ka ogaana waxay ahaayeen wax la wada og yahay oo inaguba hore aan halkan uga sheegnay yahay waxay tahay in maxanku dhahay uu axmaara ay u xilan yihiin axmaarada caadiga ah ee axmaarada ah axmaaradu ma tan tiibeer la dagaalamaysa maya axmaarada kale ee caadiga ah ee aan baagarkaas tiibeer wax markaa la dagaalamayna marka oromo la dagaalamahay hay marka markii taladii dalka Ethiopia ay la wareegeen yaa shuruud halista ugu badan ee ku soo foolay waxay u arkeen maxaan ku dhahay xisbigan OFC la yiraahdo way ee u arkeen marka xisbigaasi oo dhan hadana halista ma ahayn xubno gaara yaa halisaha halista ugu badan marka laba qof bay ahayd ama saddex qof bay ahayd fanaankii la dilay ee Hajalo Hundisa la yiraahdo maxaan ku yiraahdaa Tobaqala Garba oo ahaa xogayaha guud ee xisbiga OFC iyo Jawaar Maxamed oo musharaxa xisbiga u balansanaa muuna ahayn laakiin u balansanaa saddexda xubnood baa loo arkay marka kii Hajalo waa la dilay labadan ayaa haddana markii la dilay dusha loo saaray oo la yiri iyagaa dilay Tobaqala Garba iyo Hamse Ningle Jawaar iyo Hamse Borani iyo kadib bii waa la dilay waxa ka wada geeyay leedinka dilay fanaanka
جوار محمد يو مسؤولين تكلا أحد حدن دمان تود إن أحمر أحد حدن يهين يسن أبي أحمد يدور دي تبي مدن أحد نين أنا وح شغله اسم كل هين أبي أحمد بركم حكي أنا لبا لك الدور هسي لبا مد بلني سو قلنيه ساعة إن أنا إنه باللعبة بلايو وحلقة يلا وحلقة يلا أها يا إن هذا هذا صاحبه ممكن يلا هذا إن محمد هذا جوار محمد يو بغلق قرب يو حبناها بورقة دير بلوديبي ورقد دار بلو ديبي انتاسن ها انت انا دل كمان ما انا واي قرتي وحال لي انت انا دل انت انا صاحب بالي ساي هي دودوب او قاتي مره كا انت اللي دل هي ددك دل لها ادك او درسد وي كون ددك خلي لها او درسد واخ او كلا سوقدبا حتى واخ لو هيست ما او ما ابي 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 واخ او كوغي هي مال رمضان يلا ما حبش بالي حبش حبش بالي ساي أما هذا المحام كوري هذا تو ميليتري أما إنتلجنس ها هذا يعني ما يتكون اللي قد حلا روك أورما الله ما حسابين كرو أورما أورما ها إج إنتلجنس يجي أورما ده ها وح جلك ها ولا دلي سراكيش يفدر البوليس كأو وح جلك ها ولا دلي نقول بقى يعني مركي اللي تشوفه ماشى الله ما إيمانه يو كوري يسمركو هذا وهو يدوم بقى حلا قد بدري أفرق guri isan baa lagu soo dhaxdi laha ama ama gaadi baa laga soo qaanay waa la soo ceejin gaadi baa lagu soo jiidi adreen lama yaa hadhowna waxa lagu tuuray lama fogaaynayo laamiga agtiisa la dhigay waxa la dhigay waxa dilay oromada mucaaradka ahay yaani sida loola dhaqmay taariikhda oromo wixii ku dhacay dilkii hajaalo wixii ka dambeeyay taariikhda waa markii ugu qalafsanaa ee Soomaaliya buu ahaa 30kii sano ama 22kii sano ee ITBF haysatay maalin waxa gaaray ma gaarin oromo waa xaqiiq weyn waa laa kumbale 68 bilood balays cunay 8 bilood baa oromo lagu soo afjaray waa ta kaliftay ee horseeday waxa soo jabhadda سراكيل أحمرها فلنيس هاو قلك أحمرها فلنيسي هاوش أحمرها وذاتي أبي أحمد شغلكم أنا هاو قل باس عضوهم بالويل أوبريشن باس عضوهم بالويل لويسو علنا يا سرين تشرعي سماء أخرين كيب كان أرمضة آيها ماشي تشوغنا ومد وحاوي إلى هاي ونحالك سكول ما قاب مركا أراك تبي دانسة وغاني سابة وحو جايبة سابة سكا شيقبة ويا ونمركي مارتي ويجي مادو حوغا إيرو مارتي marka wax dhacaan oo inta uu ku filan yahay isagu hey walaa walba shamlees abdi sabaliye hada waa waa television ka dhaxweeyay markii hajaal loo dilay ka oo hindheera ninka ugu baro dheera waa ha hey halkii la xabaalahay hey way ogihiin laakiin waxba kama qaban karaan abi ahmed inuu amray wogi marka waxa weeyaan waxa uu markii abi ahmed uu amray maxaa loo yaa loo amray la weeydanaya qoladan axmarada iyaga la yimi waxa uu sheegay wasiirkan hore in iyagu dad ay soo qorteen oo iyaga u calaamadeysnaa oo dil iyo maxanku ilaahdaayto in xarig ay ku kala xukumeen way soo xukumeen umba ayr loo leeyay saxiix umba leeyay waa laga saxiixay isaga le waa prime minister ki dalka isaga waa laga saxiixay inta aan ku lahaa isaga ugu doodayaa in waxan ay axmaar ka dambeeyay waxan axmaar ka wada tahay kana waa laga saxiixay kana wax shaqo kale ma qabto markii loo baahdo la yiraahdo hadal أحمره وهنجب وهنجبه
أحمر أبان تكره وهن شب وهن شبا أرمى وهن شب وهن شبا لكن واحد كله أولي هاي كريه إنه مارت كمبيوتر يا وحياة قاطع أو كلب مال قرحة بدنا نسكت سورة أو حق التجو أو فرنت مركي الله درنا ووت حاجة حق كلام مركي الله درنا ووت وحويان والمل هذا الشيء لكن واحد سامينه أوده تتلم وكله هاي مشكلة ثلاثة دول كيتوا بين نام با وتم ما مرة واصلوا وسيركو شجع ما هو واحد عنو شجع هاي واقع عن يرى نكرو شغله كوفي عن هاي ولا ادري بكم بودي حق ولا تو وتاغين ما لها ما لو ادري درا لكن ترى iyo waxa weyn buugan ma dhamar leeyahay ee uu isagu qoray wixii ku qoraa oo falsafadii ahmaarada iyo istaraatiijiyadii ahmaarada ah tii un baa leeyahay air free tiina fashilantay hadda wax ma dhamar leeyahay aan is jiclaano ma jiraan meesha ma yaalan hadda baa hadda waa aan is nacbaana socod taray saaf kale iska gelinaya way isku dhamaatay أنا استعلان. وميدا أرامضو مركب فكر كسياسية. أرامو وقتهاي. أرامو عدد الشيء يحاول اللي بحنا جنا ينقل هذا بوق. أرامو وقز قابس اللي في هذا عبستهاي. هاي. مركب بيرت اللي جا أصلي. أول بس أرحان درة. لأن هذا نول نول. ورجع يدور بس وش رب بابور لو وش يدي. تلوه بحول أنت بابور لو وش يدي هذا نعيد كعلى سنة مهلسي. أير وقز قابي. markii la arkay saraakiisha ciidanka iyo heedaha dawladda masuuliyiintoodi laba kun oo masuul oo ka tirsan ciidamada gaarka ee deegaanka tigreega waxaan jeedaa deegaanka ee oromada ya shaqada laga cayiray hal mar hal saacad gudahood laba kun iyo siyaad ciidanka yaani deegaanka ee oromada marka waxa weeyaan xaqiiqdu waxa weeye halka qaadistii lama magarsan amar buu ahaa sidoo sirku inoo sheegay kan meesha in la geeyo meesha jooga uu foofaa moqt uu foofaa iska soo xaroodaa maabi maya kan kale oo abi walba waxa uu noqon markii la arko kan hadda meesha jooga ka shamlays abdisa hey saagara adduunkan iyo waxan socdaba ma oga ma ogaba ha iska baxaa uu yimaadaa gurigiisa joogaa marka lama ka amarsan لما أحمرت إيش؟ لما أحمرت بس كي هجالو ومري إلا مريا قرشوها ها هذا حاول سويني لما مقرر لما يقعدنو ما لها سحالها وحوية ما لما قررناه هلك ولا جاي قاعدين هذا نسوي كل يسعد ووسيرك عشان دي قللي لي هنا وأرك هاي ومريا كان كتشوه يا مثلا شرملك ما لها ما نلويت عشان دي قصر ما قاعد ولا جاي قاعد هذا نسقى توا محبوس بوح ولا جاي ما بحنا ويحب واحد سكوا هيسة تاني وأنا أحمر اليد. ما مهم هذا واحد هاي. إن أحمره يأرمه يدك كان مارك تاي تو إن كل حرف عظيمة. أي حقيقة يواقع عدبتها قلوا ولا بقولها كل وقت. أحمر هذا مارك يدي بنتبر له هينو تيبي له مارو والباي. عرورته اللي يمحبسه ولا لين يسال. ده ما هذا وابا كبري. ما هي. ده هذا ما هذا إنه فرصة بوهري وسير كان لقوا مجا عبر دكتور ملكيسا مركو أودي أحمر هذا ملكو وجاذي بوهري فرصة وكلنا يفصله. أو إذا ضد كان أحمر وحري هنا أبي وما حبنا. كان مدحوينها نروير لجينا وحب مؤجع. لما مجرسنا أحمر وحري يح. سؤال نقرأ. مركا كان المشي اللي ديبو فرصة إنه أحمرك كنت يقول كان نودي مدحونها أرملة أحمر مصطفى نقطشو جاه مصطفى مدحونها ديان سماله هاي سقي أبي سابع لا هو أحمر نقطشو ما له بيقول دعية زوج أبي سايي مصطفى لا هو بيقول دعية أنا ما له ربع أحمر له دعية له وشبي تكره ما مدار حيت هاي لكن لا هو ده شقينا جو بركة كانوا فرصة دي وحوه هاي ومارك تاعي تكو أن وكو هذا الهوى نمر وين أحمر وشقينا دي مرة دساتة يا تذكرن بقى وشقينا يوم حاد بيقول كذا وشقينا وهاجاك هذه مو مسني هاي صاحبك جمع قال لازم تاسع يا كوكب كبيني يا برنامج كده مركز كل مدونة سداسيو في أمان الله